والناس اجمعین پتا سکے یو کس مومن نشی کے دے تلسو پورے چن اگتا محبوب علیہ السلام فرمائی زان دا مور پلادنا اولادنا او دا تمام عالم انسانیتنا زیاد محبوب نشم مطلب دا دے چھے دا ایمان دا پارا شرط اول عشق مصطفیٰ دے لا یؤمن احدکم مومن کدے یو کس پتا سکے مومن کے دے نشی یو کس پتا سکے چھے اگتا پیغمبر خدا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا مور پلادا اولادنا او دا تمام